Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Allah Ta'ala Jalla Jalaluhu wa Ammar Waluhu wa Qaddasa Shanuhu wa Azza Burhanuhu la Ta'adda Tadi Ishanuhu wa Azama Kamaluhu. Subhanallah. Di Zat Mubarakah Da Bahut Bada Ishani کہ اللہ تعالیٰ جل شانہ نے الحمدللہ رب العالمین انسان بنائے اور انسان بنا کے مسلمان بنائے سب پڑھ لو الحمدللہ رب العالمین. آج چاند کے مطابق ربیع ثانی دی 11 تاریخ سبحان اللہ. ربیع الاول ربیع ثانی یہ پاک پیغمبر دے میلاد شریف دے مہینے اور 11 تاریخ یعنی ربیع ثانی دی 11 یہ بڑی 11ویں شریف ہے. سبحان اللہ سبحان اللہ. آج حضرت بہت کلاتم رضی اللہ تعالی عنہ دی ولادت با سعادت دا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. تعالی دا بہت بڑا احسان ہے کہ مولا کریم نے نہایت ہی مبارک مہینے اور مبارک تاریخ دے اندر ملاقات دا ظاہر ہے کہ اس مہینے دے اندر ربیع ثانی دی وجہ تو مناسب ہے حضور پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا میلاد شریف گیارہویں شریف دی تاریخ دے نال مناسب ہے حضرت غوث العظم رضی اللہ تعالی عنہ دے کئی موقع سبحان اللہ. تو گویا اج میں جناب دے سامنے سید الانبیاء اور سید الاولیاء سبحان اللہ دا ذکر بیان کرے جی. حضور پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سید الانبیاء ہے امام الانبیاء ہے اور حضور غوث العظم امام الاولیاء ہے سبحان اللہ سید الاولیاء ہے سبحان اللہ. آج دی تاریخ یعنی 11 ربیع الثانی جن دی وجہ تو تساں لوگ ہر مہینے دی 11ویں شریف کرے دیو اصل بڑی 11ویں شریف آج دی تاریخ اور یہ مہینے دی مناسبت دیکھو کہ ربیع الاول شریف دے وچ امام الانبیاء دنیا تے تشریف گھنے ہیں تے ربیع الثانی دے اندر امام الاولیاء دنیا تے تشریف گھنے ہیں. حضور پاک صلی اللہ تعالی علیہ والہ وسلم دی ولادت 12 ربیع الاول نو اور حضور غوث العظم دی ولادت 11 ربیع الثانی. نعرہ تکبیر نعرہ رسالت سامعین محترم میلاد شریف منانا بہت بڑی عبادت ہے. یہ رسم و رواج نہیں یہ صرف دنیا دا لوگاں دا طریقہ نہیں بلکہ عین عبادت ہے سبحان اللہ. کئی کافی عمرہ دے بزرگ تشریف فرمائے انہاں کو پوچھو یہ اپنے بزرگاں تو پوچھیں وہ اپنے بزرگاں تو پوچھیں اگر یہ تحقیق ترسال کی فرمے دے جلو تا میلاد شریف دا ثبوت متقدمین انبیاء کرام دی ذات مبارکہ دے منکے نبی علیہ السلام امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم
جس ویلے حضور پاک دا نام مبارک آوے درود شریف ضرور پڑھیا جاندا اے بڑا ضروری ہے تے درود شریف وی اے جا جو جے دے وچ آل دا نام ہی آوے تے اصحاب دا نام ہی آ سبحان اللہ سب پڑھو جا صلی اللہ تعالی صلی اللہ تعالی اور جا ہور بلند آواز نال پڑھو صلی اللہ تعالی علیہ وآلہ وصحابہ وسلم نبی علیہ السلام امام الانبیاء صلی اللہ تعالی علیہ والہ وصحبہ وسلم فرمائے جڑا میرا امتی اپنے دل دے اندر میں نبی دے ملاب دی خوشی چا کرے اللہ اودے تے جہنم دی بارا پروا دے نے آپ دی تشریف آوری دی خوشی مناونا بہت بڑی عبادت ہے میں ناچیز دی دعا ہے کہ مولا کریم تانوں ایہو جیاں مبارک محفلاں زندگی دے وچ متعدد بار نصیب فرما آیات مبارکہ میں تلاوت کی تھی اندر تعلق ہے قرآن شریف دے پہلے سپارے کا اے جناب ابراہیم علیہ السلام دی دعا ہے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمۃ ویزکیہم انک انت العزیز الحکیم جناب ابراہیم علیہ السلام سارے حضور پاک دے دادا پاک جد امجد آپ کو مولا کریم نے نو پتر عطا کیتے ہیں حضرت اسماعیل تے حضرت اسحاق آپ بھی نبی تے آپ دے نو ہے پتر بھی نبی اور تو سن کے خوشی ہو سی کہ جناب ابراہیم علیہ السلام دی ایک پتر دی لڑی چوں چار پشتاں تائیں نبوت چلی اللہ تے دوجے پتر دے وچوں پاک پیغمبر تائیں 70 نبی پیدا تھے سبحان اللہ سبحان اللہ اور تو سن کے خوشی ہو سی کہ جناب ابراہیم خلیل اللہ امیر ترین نبی ہے سبحان اللہ جی میں حضرت داؤد علیہ السلام نبی بھی ہاں تے بادشاہ ہی ہاں حضرت سلیمان پیغمبر نبی بھی ہاں تے بادشاہ بھی ہاں ایویں ذوالقرنین نبی بھی ہاں تے بادشاہ بھی ہاں اسی طرح جناب ابراہیم خلیل اللہ آپ وقت دے نبی بھی ہیں تے بادشاہ تے امیر ترین نبی ہیں لکھے نے کہ جناب خلیل اللہ نو مولا کریم نے اتنا مال رزق دیتا جو خلیل اللہ دے مال دی رکھوالی کرن والا 14,000 کتا پتہ نہیں مال کتنا رزق کتنا بھیڑیاں بکراں دئی منجھی دے تے اٹھاں دے تے شمار دے پتہ نہیں نا صرف مال دی رکھوالی کرن والا 14,000 کتا ہا اتنا ریت کھا جناب خلیل اللہ دا اور آپ اتنے امیر ہن کہ جناب خلیل اللہ دے مال دے رکھوالی کرن والے 14,000 کتے دے ایک ایک کتے دے گل 5-5 شیر سونے دے کڑے ہن اتنا رزق اللہ نے دتا جناب خلیل اللہ ویسے ماشاءاللہ تسیں امیر آدمی ہو ذمہ دار بندے ہو بارے گھر 5 کلو سونا ہو سی توجہ ہو زیادہ ہو سی جی 5 تولے ہو سی کئی دوست بیٹھے تے جناب خلیل اللہ دے مار رزق دی رکھوالی کرن والا 14,000 کتا تے ایک کتے دے گل 5 شیر سونے دے کڑے اے میں حساب کیتا ہے اے بندے 1,750 من سونا اتنا رزق دیتا مولا کریم جناب خلیل اللہ لوگاں نے عرض کیتا حضور مولا کریم نے تانوں بڑا رزق دیتا ہے تے تسی 5-5 شیر سونے دے کڑے بنوا کے کتے دے گل چپ پوا دیتے جناب خلیل اللہ نے جواب وچ فرمایا میں نبی ہاں اللہ دا کتے نہیں نا پاک تے دنیا دی محبت ہی نا پاک نا پاک جیڑا نا پاک دے کول رہن دے میں اللہ دے نبی ہاں میرے دلے تے اللہ دی محبت ہے سبحان اللہ سبحان اللہ میں کیا کروں اتے علی چیزا پلیتا دے کول ہوں اتنی امیر ترین نبی ہاں یہ تا تساں سنے جو جناب خلیل اللہ نے خواب اللہ نے فرمایا کہ آپ نے 100 اونٹ ذبح کر دی پہلے دن 100 گائیں ذبح کر دی یعنی اتنا رزق مولا کریم نے آپ کو دیتا ہا نا 100 اونٹ ذبح کرنا کوئی معمولی بات ہے 100 گائے بھی بہت بڑی بات ہے ایک گائے تے ایک اونٹ دے وچ 7 قربانیاں ہوں گی یعنی 700 قربانیاں آپ نے پہلے دن
ਇਹ 700 ਕੁਰਬਾਨੀ ਅੱਲਾ ਦੇ ਇਜ਼ਨ ਨਾਲ ਦੂਜੇ ਦਿਨ ਫਰਮਾਈ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੇ ਫਿਰ ਆਪ ਇਤਨੀ ਦੌਲਤ ਦੇ ਬਾਵਜੂਦ ਵੀ ਖੁਦਾ ਕੋ ਨਹੀਂ ਭੁੱਲੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਬਰੀਲ ਵਾਂ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਇਮਤਿਹਾਨ ਹੈ ਇਤਨਾ ਜੋ ਮੈਂ ਰਿਜ਼ਕ ਦਿੱਤਾ ਮੇਰਾ ਯਾਦ ਹੈ ਜਾਂ ਭੁੱਲ ਗਈ ਸੁਭਾਨ ਅੱਲਾ جناب جبرئیل امین نوریاں دا سردار فرشتہ لباس تے بشر پا کے جناب جبرئیل جناب ابراہیم دی خدمت وچ آیا لباس بشر پا کے بشری ویس وٹا کے سبحان اللہ منگتیاں سوانیاں والی شکل بنا کے لمبا جبہ کبا ہاتھ دے وچ اٹھا آ بیٹھے سلام کیتا جناب جبرئیل نے عرض کیتا بھائی میں سوانیاں میں کو اللہ دے نام تے کچھ دیو سبحان اللہ آپ نے سوانی کا لکھ کے فرمایا سوالیا کچھ اللہ سیدا ذکر دا سنا دا اللہ تعالی نام تے گھن چاہیے جناب جبرائیل امین نے پڑھیا سبحان اللہ سبحان اللہ پر میں یہ دھر رزق کہ میں جتنا لے کو اللہ دیتا ہے آ گھن تے بھی سوالی پیچھے ٹر پہ وقت دے تار یا تائے سوالی اوریا وقت نیڑے آ گئے تے ایک دفعہ بلائی تے اللہ دا ذکر کر چا سبحان اللہ جناب جبرائیل امین نے پڑھا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم پر میں نے سارا رزق جتنا میرے کو نہیں چلایا بھائی پیچھا چڑھ پہ بھلا کرے نہیں ایک دفعہ بہت اللہ صحیح کا ذکر کر جناب جبرائیل نے پڑھا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ القدوس پر میں نے سوال یہ رزق کا پہلے بھی اللہ دے نام تے بیٹھا میرے کول کوئی چیز نہیں ਕੋਈ ਵੀ ਕਰ ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਨਾਲ ਲਈ ਮੈਂ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੈਂ ਤੇਰੇ ਮਾਲ ਦੀ ਨੌਕਰੀ ਕਰੇ ਸਾ ਮੈਂ ਨੌਕਰ ਤੇ ਬਣਾ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਦੀ ਇਹਦੀ ਕਦਰ ਜੋ ਮੈਂ ਹੱਕ ਅਦਾਇਗੀ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੇ ਜੇ ਜਨਾਬ ਦੇ ਕੋਲ ਸਵਾਲੀ ਇੱਕ ਦਫਾ ਆਵੇ ਉਹ ਖੈਰਾਤ ਘਿਣ ਕੇ ਬਾਰ ਵਜੇ ਤੇ ਵਾਲਾ ਘੰਟੇ ਦੇ ਬਾਅਦ ਉਹ ਸਵਾਲੀ ਵਾਲਾ ਆਵੇ ਤੇ ਵੱਧ ਤੀਜੀ ਦਫਾ ਹੀ ਘੰਟੇ ਦੂ ਦੇ ਬਾਅਦ ਜਾਂ ਉਹ ਦੀ ਵਾਰ ਸ਼ਾਮ ਨੂੰ ਵੱਧ ਵਾਲਾ ਆਵੇ ਤਾਂ ਖਿਆਲ ਹੈ ਜਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਖਿੱਦੀ ਵਾ ਦੌਰ ਸੀ ਉਹ ਪਿੱਛਾ ਗਿਣ ਕੇ ਨਵੇਂ ਕੁਰਬਾਨ ਥੀ ਵਾ ਲੋਕਾਂ ਦੀ ਸਖਾਵਤ ਤੇ ਨਵੀਆਂ ਦੀ ਸਖਾਵਤ ਦੇਖੋ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਇੱਕ ਦਫ਼ਾ ਪੜ੍ਹੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਅੱਧਾ ਮਾਰ ਕੇ ਵੱਲ ਪੜ੍ਹੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਵਾ ਬਿਹਮਦੇ ਹੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਅਜ਼ੀਮ ਸਾਰਾ ਮਾਰ ਲੈ ਵਾ بل پڑھے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ القدوس فرمائے نے سوالی اللہ دنا بہت زیادہ ہے میرے کول نہیں تے کہ شری میں نوکر بنا ساری زندگی بلا ترخوا میں تیری نوکری ادا کرے سبحان اللہ رزق تاگے بھی اللہ سے مولیتا اللہ دی رحمت کو جمع ہو جائیے اللہ فرمائے میرا پیغمبر تو امتحان جو پاس ہے وان تے کو دگنا تگنا چگنا برکت بھائی تیرے دے کے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ لالے یہ کتے دی ممکن ہے کوئی سمجھ کے یا کیسٹ سن کے یہ آکھے جو جناب بیٹھے ہوئے نبیاں دے وی تک کتے ہاں اس مسئلے دی وضاحت بہت ضروری ہے حکم میں فقہ دا تے شریعت دا جو کتا حفاظت دے واسطے رکھنا جائے دے شوقیہ طور تے پالنا گناہ ہے بلکہ جتنا شوقیہ طور دے تے کتے ہوئے رکھے ہوئے اللہ جان دے اوتھے رب دی رحمت دا فرشتہ نہیں ہے حفاظت دی خاطر اجازت تے 14,000 کتا ہاں ਤਮ ਜੋਏ ਭਾਈ ਤੇ ਇੱਕ ਇੱਕ ਕੁੱਤੇ ਦੇ ਗੱਲ ਪੰਜ ਸੇਰ ਸੋਨੇ ਦੇ ਕੜੇ ਹਨ ਤੇ ਸ਼ੁਕਰ ਹੈ ਜੋ ਉਹ ਜ਼ਮਾਨੇ ਜਨਾਬ ਹੋਣ ਕੋ ਤਮ ਜੋਏ ਭਾਈ ਅੱਛਾ ਸੱਚੀ ਗੱਲ ਹੈ ਜਿਵੇਂ ਪੰਜ ਪੰਜ ਸੇਰ ਕੁੱਤਿਆਂ ਦੇ ਗੱਲ ਸੋਨੇ ਦੇ ਕੜੇ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਜ਼ਮਾਨੇ ਇਹੋ ਹੋ ਗਿਆ ਉਹ ਬੱਚੇ ਨਾ ਤਮ ਜੋਏ ਇੱਥਾਂ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਵਿੱਚ ਸਿਲਹ ਨਹੀਂ ਲੱਭਦੀ ਬਿਜਲੀ ਦੇ ਟਰੱਕ ਗਾਇਬ ਹੋ ਗਏ ਨੇ ਪੁਖਤਾ ਇੱਟਾਂ ਆਪਣੀ ਜਾ ਕੱਚੀਆਂ ਸਿਲਹਾਂ ਤੱਕ ਨਹੀਂ ਬੈਠੀਆਂ ਮਗਰ ਉਹ ਜ਼ਮਾਨੇ ਪੰਜ ਪੰਜ ਸੇਰ ਹੇਠੇ ਕੁੱਤੇ ਦੇ ਗੱਲ ਸੋਨੇ ਦੇ ਕਰੇ ਉਹਨੀ ਤੋਂ ਕਈ ਮਸਲੇ ਦਾਇਰ ਥੀਂਦੇ ਕਿ ਇਹ ਦੌਲਤ ਦੀ ਜਿਹੜੀ ਰੇਲ ਫੇਲ ਹੈ ਇਹ ਤਖ਼ਤ ਤੇ ਬਖ਼ਤ ਹਕੂਮਤਾਂ ਤੇ ਸ਼ਾਨ ਤੇ ਸ਼ੌਕਾ ਇਹ ਅੱਜ ਨਹੀਂ ਅੱਗੇ ਹਨ ਬੇਸ਼ੱਕ ਹਨ ਬੇਸ਼ੱਕ ਇਹਨੇ ਰੌਣਕਾਂ ਇਹਨੇ ਬਹਾਰਾਂ ਹਨ ਤੇ ਹੋਸ਼ ਨਹੀਂ ਪਈਆਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਸਾਂ ਤੇ ਅਸਾਂ ਹੋਸ਼ ਤੇ ਭਾਵੇਂ ਨਾ ਹੋਸ਼ ਇਹ ਦੁਨੀਆ ਦੇ ਰਾਂਝੀ ਨੇ ਹੋਸ਼ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਹਨੇ ਦੇ ਉਹ ਹਰ ਸੀ ਪਿਆ ਤੇ ਇਹਨੇ ਸਾਥ
انہیں رونق بہار سیاستاں اقتدار حکومت شان و شوکت سب کچھ ہو سی مگر افسوس ہے جو تو سجا سا پہلا یعنی امیر ترین نبی یہ تو میں آپ دا جناب نوں اوجھا رنگ سنائے تو حضر اب دین جی عظمت دیکھو حضور پاک نوں ایڈا پیار ہاں کہ حضور پاک نے فرمائے جڑا بندہ بھی نماز پڑھدا بیٹھے میں دے اوتے تے میری آل دے اوتے ابراہیم علیہ السلام تے اوندی آل تے جے تے درود نہ پڑھن دی نماز ہی مکمل اللہ نعرہ تکبیر اللہم صل علی محمد و علی محمد کما صلیت علی ابراہیم و علی ابراہیم انک حمید مجید سبحان اللہ یہ درود شریف پڑھنا نماز دے وچ واجب ہن تسا غور کر کے دیکھے جو اسا حضرت ابراہیم علیہ السلام دے اونتی نہیں مگر سارے حضور پاک دے جد دی امجد جو ہن دادا پاک جو ہن انہاں دی وجہ تو جے تے اسا درود پڑھوں نماز سادی وی نہیں اتنا عظمت والا نبی تے امیر ترین نبی تے کعبہ بیت اللہ دا معمار نبی معمار دا معنی مصری کعبہ بیت اللہ کو بناون والا اللہ دا نبی کعبہ بندا پیا ہے اللہ تعالی نے فرمایا میرے پیغمبر مانگ مزدوری جے سیانے لوگ ہوندے او ول پہلے نہیں مکیندے توجہ پتا ہوئے نا جو اے بندہ صاحب حیثیت ہے اچھا آدمی ہے تے اے مینوں منگا کوئی زیادہ لے سی مستری تے مزدور تے لیبر مین دے نال مکے دے نہیں انہوں آدھے جناب جو تاری مرضی ہوئے دے اور جناب ابراہیم علیہ السلام نے بنایا اللہ سیدہ مکان کوٹھا بیت اللہ شریف خانہ خدا جو میرے مکان بن گئے اور اللہ سے فرمائے بڑا پیغمبرہ مانگ کیا مانگ سبحان اللہ پہلے تا مکائی نہیں بھی 20 روپے دی بھار 30 روپے 100 روپے 50 روپے دی بھار نہیں مکائی تے ہن مانگ کیا مانگ دے تو جو مانگے میرے خدا نے کوئی کمی نہیں ہن ذرا سنو صحیح جو اللہ دے نبی رب کرے مانگیا کیا ہے جناب ابراہیم علیہ السلام نے دو منگی ربنا و بعث فیہم رسولا یا الہ العالمین اپنا آخری رسول ساڈے وچ مبعوث فرما یعنی اپنا آخری رسول مولا ساڈے وچ بھیج مبعوث فرما تے ایہو ملا اے ابراہیم علیہ السلام بیٹھے فرمیندے نے جو مولا اپنا نبی ساڈے وچ بھیج تے بھیجی دا کہہ کوں جڑا جمیا ہویا پہلے سبحان اللہ توجہ ہے یہ جلسہ پہ اپنی رہے اتا آج ماما سیندر کو ہاں اے میں کو آکے تھے پتہ لگے جو ہی حج کو نہیں کیتا ہوا حالانکہ اشتہار دے وچ بھی دوستاں نے نام لکھوا چھوڑا حاجی تے منہ وچوں نکلدا ہے تے دعا منگو چا اللہ سارے مسلمان چلا دے آمین آکھو جانا یا تے چھوڑے چپ کی دی بیٹھے جو مرتا سنی کو تے بات لگی بنی اللہ آمین کروڑی گل ہے ایک دفعہ میں حج دے تے پے ونیو تے کراچی ہے دوست ایو جی ہاں جو جے کو حاجی کر پے دورے پون پائے پتروں دے نوجوان نال ہمیں نواں نواں بخت لگا ہویا ہاں پترا کے بابا دی قربانی کا بس ہوئی بیٹھی بیٹھ جا دے دورا جو پے وتے میں بولے ونجے تے آ کے حج مجے بھیجا نو دے توجہ نظر آ گئی جی کئی چھڑے تہ چمکی دی بیٹھے تے متا ساری اللہ سے سنے جا آپ ہو جا اللہ ہر کہیں کوئی مقام دی جا بلکہ جنہ پر کو شوق ہے او میں ناچی سیدوں کو وظیفہ رہتا ہوں بھاوے چشتی ہوئے تے بھاوے قادری بھاوے سو بردی ہوئے تے بھاوے نقش بردی بڑھوئے وظیفہ لبیک یوالا کو لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لك والملك لا شريك لك چار دفعہ ہر نماز کے بعد یہ پڑھیا کرو لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لك والملك لا شریک لک اللہ جان دے انشاءاللہ مرن تو پہلے مدینہ شریف دی جا جناب ابراہیم علیہ السلام نے دعا منگی ربنا و بعث فیہم رسولا یا الہ العالمین اپنا رسول میرے وچ مبعوث فرما تے ہن فرق کیا ہے اسا اے آ گئے جو او رسول آ گئے انہاں اے فرمایا جو مولا رسول بھی فرق زمانے دا ہے او ویلے ظاہری طور تے آپ نے آونا
ਤੇ ਹੁਣ ਆਂਦਾ ਉਹ ਹੋਏ ਜਿਹੜਾ ਜੰਮਿਆ ਹੋਇਆ ਪਹਿਲੇ ਹੋਵੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਇਹਦੇ ਵਿੱਚ ਲਫ਼ਜ਼ ਹੈ ਰੱਬਨਾ ਬਬ ਅਸਫੀ ਹਮ ਰਸੂਲਾ ਯਾ ਅੱਲਾ ਸਾਡੇ ਰਸੂਲ ਉਠੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ آپ خلقت دے لحاظ نال اول ہے سبحان اللہ مطلب سامنے تے مراد نہیں جو آپ خدا تو یا بلن تو برز بلا سادا خدا جیں سادا خدا ہے سارے سونے نبی دے خدا سبحان اللہ اللہ تعالی علیہ والہ وسلم اللہ جان دے جیں اسا مخلوق ہے نبی علیہ السلام بھی اللہ دی مخلوق ہے مگر فرق ہے حضور اسا دے مخلوق نہیں آپ دی بشریت لی حق ہے آپ دی نورانیت لی حق ہے آپ سید البشر ہیں آپ افضل البشر ہیں آپ خیر البشر ہیں یعنی بشر یہ تھا جو دنیا تے کوئی بشر آپ دی بشریت نال مقابلہ نہیں کر سکدا تے نور بھی یہ تھا جو کوئی نوری آپ دی نورانیت نال مقابلہ نہیں کر سکدا سبحان اللہ اکبر یا سبحان اللہ اکبر یار بردار شریف کربلا مولا نجف اشرف موسیل سامرا بسرا مدائن حاضری دے آئے پچھلے سال بھی الحمدللہ انہاں کریمہ مہربانی فرمائی ہے تے ای دفعہ تے وقت میں میرا اگلے مہینے پروگرام ہے انشاءاللہ انگریز دی پہلی تو وقت میں میرا بیا تے وقت آتے تو اپنے تو ہار آواز ہوئے تھا نارا ایسا مارو جو تواڈے نارے دی آواز گنبد خضرا تے پہنچ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جانتے جڑا سو نارا مارے نا یا غوث اعظم رضی اللہ تعالی عنہ دا تو سب بھن کے دیکھو کوئی خرچہ نہیں ہوندا 1000 روپے دا خرچہ ہے اللہ تو گھن ونے وال کے دیکھو کئی ہزاراں بیماریاں تے لگ ونے برداشت کر ونے کئی ہزارے مقدمہ کیسا تے لگ ونے برداشت کر ونے اج دے زمانے 9000 روپیہ کیا ہے میرے تے خیال ہے ایک چنگی مچ تے گاں دی قیمت نہیں تو جو ہے نا بھائی تو سامعین محترم خدا جان دے اللہ ہر مسلمان کو مقدس سرزمین دے دیا ہے آمین آمین یا اللہ اللہ جان دے تے غوث اعظم رضی اللہ تعالی عنہ دیگر دی نماز دا وضو پے کے اندر خلیفہ پانی تھدا پانی پیا تھدا لے لوکا جڑا کو خلیفہ تے نیو پیڑا دے وضو پے کرنے دے جڑا چھن چھاد برداد نے پانی دا بھرا لوٹا اپنے خلیفہ کول لے کے ترے قدم جنوب والے پاسے چا کے انہوں ویر چھکے فرمایا نے پتر جلدی کر دیا پانی پھاڑ انہوں جھلوٹا بھارے حضرت ہے یارمی والی سرکار نے ترائے قدم لمحے تے چار سو کو ویر چھٹے تیسا لوٹا بھرائے انہوں بھی ویر چھٹے نے چوتھے لوٹے نال جناب کو صلی اللہ علیہ وسلم نے وضو فرمائے وضو کرنے بعد خلیفہ بڑا پیارا ہو جیتا مرید آپ پاؤں مبارک پکڑ گئے آج کے دے حضور تین لوٹے پار کے ویر چھٹے ہوئے تین قدم لمحے پاسے چاہ کے معاملہ کیا ہے آپ نے فرمایا خلیفہ مجبور نہ کر گل کوئی راز دیے ہر گل نہیں پوچھی دی آج نے حضور پرانا خدمت گزارا مہربانی فرماؤ جب ابھی پھینک کے مجبور کیا کر دے آپ نے فرمایا تے نہیں سویا میں سنے تے نہیں دیکھا میں اپنی نگاہ ولایت نہ دیکھے 300 میل دور ملک شام کے اندر میرے غریب مرید دے مکان کو بھا لگی ہے ککھا دی جھونپڑی ائی جڑے اوندے تمام سہارے تے چارے ختم تھی گئے دیکھے بچدان گل وچ کپڑا پا کے بغداد دمو کر کے یا قدم چا کے رو کے فریاد کیتی ہے یا شیخ عبد القادر جیلانی شایا للہ سجن مرید دا کم ہا تین لوٹے پانی دے سٹ کے کو بجاون عبد القادر جیلانی دا کم ہا نکاح پڑھنا
جب جناب جبریل امین تشریف گئے ہیں مولا کریم نے فرمایا پیارے جبریل ٹھہر ونجو اللہ علیا جانی کہانی پڑھانا جب ونجے نظر مولا سین کیوں کہ حضرت آدم علیہ السلام کو آج پہلے حق مار دیو اللہ کیوں بھائی تسا حق مار دیتا کیا کوئی کئی چپ کر گئے کوئی دال ہے کالا کالا یہ حق مار دیونا پوندا ہے توجہ ہے نا بھائی اگلی بار ایک بندہ پیا کے پیر سے میں تین ہاتھ مار کے بخشوایا بار دوست کو ہاتھ بدلنے کی پرانی یاد سبحان اللہ ہر جائے ہاتھ نہیں بدلے جناب تسے بخشائی تو نہیں بدلے چپ کر گئے ایک بندہ بیٹھا ہے ہاں بھیا سبحان اللہ اچھا بھائی یہ جڑا ہاتھ مار ہے نا بھرا ہو کہ ڈی ایم نہیں پوندے بڑا ضروری ہے جی ہاں ٹھیک ہے نا بھائی کہ نکاح دا لازمی حصہ ہے اللہ نے فرمایا جبریل کو تو حضرت آدم علیہ السلام کو آ کے ہاتھ مار دے جی سبحان اللہ سارے بنے عمر چلو جڑے شودے غیر شادی شدہ ہیں کنوارے ہیں جی ان میرڈ ہیں یا رنڈا منڈا ہیں انہوں کو پتہ ہے نہ دل نہیں پتہ ہے دل نہیں پتہ ہے باقی اپ کو تو نہیں پتہ بھائی بڑی تے اللہ کی مہربانی ہے دو دو تر تر شادی دے کر گئے ہو دیتا ہے یا کوئی نہ چن بھی ہے دیوان ہو اللہ تعالی نے فرمایا پیارے جبریل آدم علیہ السلام نے سوال دے حق مار دے میں خدائی اور جناب آدم تک پہنچ گئے حضرت صاحب نکاح پر تا پڑی سی پہلے حق مار دے سبحان اللہ جناب آدم علیہ السلام نے عرض کیتا مولا میں تے تیری جنت دے اندر مسکن پذیرا جنت تے بہشت وچ بیٹھا میں کیڑی شے حق مار دے واں سبحان اللہ سبحان اللہ نہ پیسے ہن نہ پیسے بنا والی مشیناں ہن جی ہاں بھائی نہ میرے کو کرنسی نہ اٹھ نہ چاندی والے سکے تے کیڑی شے حق مار دے عرض کیتا مولا لباس بھی ہوئے جڑا تو مینوں جنتی پوائی جنتی لباس پائی بیٹھا کیڑی شے حق مار دے واں سبحان اللہ اللہ نے فرمایا میرے پیارے آدم علیہ السلام پیسے نہیں دیونے 32 روپے نہیں دیونے 50 نہیں دیونا 100 نہیں دیونا 500 نہیں دیونا 1000 نہیں دیونا لاکھ نہیں دیونا مولا کیڑی شے دیواں فرمایا پیارے آدم علیہ السلام اج زمینا نہیں دیونے کوٹھا نہیں دیونے مربے نہیں دیونے جاگیرا تے جیداد نہیں دیونے سونا کلو نہیں دیونا میرے پیارے آدم علیہ السلام یار دسا میرے سونے نبی علیہ السلام تے درود چا پڑھ تے حق مار ادا ہو گیا حضرت آدم علیہ السلام نے 11 دفعہ ایک روایت چا دے بھئی چترا ہے سبحان اللہ روایت کو ان تعداد کے اختلاف سے درود پڑھنے کے اختلاف کوئی آدم علیہ السلام نے سارے سونے نبی پاک دے تے درود شریف پڑھے پڑھیا 11 دفعہ تے بھاں ترائے دفعہ اللہ تعالی ان رسول جان اللہ رسول ہوا عالم پڑھیا درود شریف اور درود شریف کیا ہے اللہم صلی علی محمد یا اللہ رحمت بھیج سن محمد صلی اللہ تعالی علیہ والہ وسلم یہ معنی ہے کہ یا اللہ برکت نازل فرما سن محمد صلی اللہ تعالی علیہ والہ وسلم پر سوال پیدا کی دے اگر اس ویلے حضرت جڑا آدم علیہ السلام درود پڑھتے بیٹھے جے سونے نبی کریم دا نور کوئی نہ تا آدم درود کیندو تے بیٹھا کیندو تے بیٹھا صحیح بات سبحان اللہ مننا تو سی حضرت آدم بعد وچ پڑھے انسان بعد وچ بنے حیوان بعد وچ بنے مکان بعد وچ بنے جہان بعد وچ بنے اللہ جان دے اے نوری تے ناری اے فوقی تے تاتی اے عرشی تے فرشی اے اعلی تے ادنا اے عربی تے اجمی اے خاکی تے آبی اے ناری اشراقی انتصالی انتصابی چھوٹے بڑے کالے بگے سگے کھبے بعد وچ بنے محمد کریم دا نور پہلے اللہ میں جناب نو ایک مسئلہ قرآن شریف دے وچوں نما ایمان افروز بھی سنانا چاہنا قرآن شریف دے وچ لکھا کھلوتا ایک واقعہ ہے مضمون ہے جناب داؤد علیہ السلام سبحان اللہ داؤد علیہ السلام دے ہن 99 گھر والیاں اللہ سبحان اللہ سنیا ہی دے کتنی ایک کم سو سے جی جی 99 گھر والے تے کئی چھوٹے نوجوان سکھ دے بات ہے جو نہ چھوٹے بھیک کے نہیں لگ اللہ دے توجہ ہے نا بھائی جی جی ہمیں انشاءاللہ دعا ہم سباری کی تے اللہ آمین تے جو چھوٹے بیٹھے نوجوان چڑے دارے اللہ کرے جی توانے تاری لائے آمین
سمجھ میں نا بھائی کوشش تو بہت کیتی ہاوے مگر جے تے رب مہربانی نہ کرے ہائے ہائے صحیح ہے حضرت داؤد علیہ السلام جے کتنے گھر والے ہیں بھائی 99 سوچ سمجھ کے بلائے 99 یعنی ایک کام 100 تے حضرت صاحب دے دل خیال ہے جو 100 پوری ہو گئے یہ لکھے جگہ تری حساب کتاب ہے لسٹ ہے فرق نہ کیا 100 پوری جرا آپ دے دل خیال ہے قلب مبارک دے خیال ہے اللہ سہی اسمان تو لو فرشتے نہ دیتے ہاں بھائی فرشتے ہو تو سا لباس بچا چپو بشری شکل بنا کے بشری ویس بتا کے تے جناب داؤد علیہ السلام دی کچہری ایک نبی ہن بادشاہ ہن سرداری ہن بن کے تو انہاں دی عدالت بیٹھ توجہ کرنی ہے میں کہ آرام نال بیٹھ ونجو بھائی پیارے پیغمبر دی عدالت دے وچ تے جڑے ویلے تہاڈے کول پچھے تو سا اٹھ کے مقدمہ دائر کر دیو کیس ہوندی عدالت دائر کر دیو ایک مدعی بن ونجو یا مدعا لے بن توجہ نہ بھائی آو ذرا سنو قرآن شریف کو تم پتا لگے کہ اللہ سائیں اپنے پاکاں دا ذکر قرآن شریف دے کی میں بیان کر سبحان اللہ اس دخل والا داؤد ففضل من قالوا لا تخف اللہ جناب داؤد علیہ السلام دی خدمت دو فرشتے لباس سے بشر پا کے آ گئے بشری ویش پاتا ہوئے ان نوری مگر شکل بشری بنائی گئے بہ گئے اللہ دے نبی دی خدمت خدمت دے اندر سے جناب داؤد علیہ السلام پوچھے جوانوں کیویں آئے جواب نہیں نہ ہاں اخی لہو تے سون نہ تے سون نہ جتم ول یا نہ جتم واحدا سبحان اللہ ان ہاں اخی تے ہاں اس میں قریب دا اشارہ ہے ادھر میرے بیٹھے جناب اے میرا بھرا ہے اخی عربی اے بھائی کو ادن اخت عربی اے بہن کو ادن جی اخی بھرا ہے میرا سبحان اللہ لہو تے دے پاس ہیں تے سون نہ تے سون نہ جا 99 بھیدا جی نا جا عربی تے بھید کوئی سرے نہ دمبی کوئی سرے سبحان اللہ نا جا نو دی کا جن سونگی بھید یا دمبی نا جا تے شاہ عربی تے بکری کوئی سرے نہ جی جمل تے اوبل عربی تے دیبل اٹھ کوئی سرے نہ سو ڈان کوئی سرے نہ دو جا جا مرغی کوئی سرے نہ اللہ بے ڈنڈے کوئی سرے نہ لبن دو دھنو سرے نہ خبر بھی بولی جاتی ہے نا واحد اسرائیل سلاسا اربا خمسا ستا سبا سمانیا تسا اچھا یہ عربی بولی عربی بولی نہیں آتی تو انگریزی سمجھ آتی ہے تو آج میں ٹائم ملیا تو ان شاء اللہ تو انگریزی دے وچ بھی کچھ سنوے سا جو انگریز نے بھی سارے نبی دا ملا ہو انگریز دنا ہے مسٹر ایڈوارڈ کا یاد راتی یاد ہے مسٹر ایڈوارڈ کا لبن لا کو لا ہو لا لبن لگا بن مرا رہی تھی انگریز نے بیچار دے انگریز دا جنازہ کاتی تھی ملوں تھے تو انگریز ہی نہیں آتی تو آپ کو بس صرف ملنگاں دے باندھ آتے ہیں انہیں ماہر بیٹھے ہو اور جو اللہ جان دے کہیں کہ نوجوان یوں جائے بیٹھے جنہیں تا اکل ایڈا تیئے تھے ایک دفعہ جو ملنگ دے ریل سن دے سوری پکا جنہیں غزالی پک میں یہ یا محبت قرآن نال ہوئے صحیح دے حاصل نہ بڑھ بنجو مگر قرآن شریف پڑھن دے ٹائم تا کئی بندے یوں جائے بیٹھے جو روز آبن پیر سائیں دھاگا تمیز دے ہوا نماز پڑھتا قرآن شریف چینہ اباسیاں تھکاوٹ تھی ویندی ہے بار تھی ویندے وجود یہ ملنگاں دی محفل ہوئے رات دھم ونجے وی سی آر تے فلما دیکھنے ملنگاں دیاں کیسٹا سننے تے پڑھا نہیں تھی دی تے جے قرآن دی منزل ہوئے یا شاہ دی نماز ہوئے تے نیندر دے گل پہ تھی دعا منگو اللہ دین دی محبت پہ محبت نالا کھو جانا آمین یہ ملنگی دور دی وجہ تو ملک اچ بے حیائی دے دروازے کھل گئے میں نے وفاقی حکومت سنٹرل گورنمنٹ تو مطالبہ ہے کہ اے ملنگی دور ختم تھی بے شک دسو بھائی تو کوئی گل منظور ہے اے ملنگی دور ختم تھی گئے یا نہ تھی گئے حکومت پاکستان دے شہریاں تے دیہاتیاں تے ٹیکس لاون دی بجائے ملنگاں تے ٹیکس لاوے بے شک ملنگی دور ختم ہونا چاہیے منظور ہے تمہیں یہ گل یہ صحیح گل ہے یا غلط گل ہے ماہ رمضان دا مہینہ جو ہوندا ہے تے انہوں ٹریکٹر تے ملنگاں دے ریلاں جو چڑیاں ودی ہیں اللہ دی جان دی ذات گواہ ہے کہ جڑے شودے نمازی یا شریف یا بزرگ مسجد ہے تراویاں پڑھنا ہے کو چوندے او ہوا دا تراویاں نہیں پڑھ جاندے او صحیح ہے
قدرتی گال جو تھے سالا موسم ہی وہ آمد ہے تیر نان شریفی گرمی اچھا پچھلے دفعہ تا ایک دوستہ اطلاع کی تھی تے تھاندار صاحب مو اطلاع دی تھی تب شریف جا بندہ اور سلطان اچھا پا جو مارا ہے ایک راہ تے سول ہم ٹریکٹر نے تے پانا آئے ہوں توجہ ہے یہ تھے ہی ہو جا ایک پھیرا لانو بنی ہاں تب آج جاؤں نہیں آئے یہ چھوٹا پہ جا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ملنگی دور ختم تھی گئی یا نہ تھی بند ہونا چاہیے ملنگی تا اتا قرآن دی آواز آنی چاہیے دیئے اور انشاءاللہ یہ گالی میری سن گیرو انشاءاللہ بفضل تعالیٰ ان قریب ختم تھی دیئے ضرور تو آجی دعائی کو رنگ لگ سی اللہ دیو تونال ملکت نظام اسلام آسی ضرور آسی میری دعائیں مولا تو انہوں تی موت نہ رہی سی جیتی مدینہ والے تا نظام نہ نکے مگر تو سرات سو جناب ابھی ایسا مجھے کوشش کی دعائی منگیو سے اگے کیوں نہ آئے سامین محترم اللہ تعالیٰ اپنے بندے دی دعا کنا منظور کرن جدا بندے دا اندے وچ فائدہ ہوندا اندے وچ مسئلہ ہوندا بعد او کا تسا دیو ساری دعا منظور نہیں تھئی تو نہیں تھی جو سنے جان دے سارا فائدہ نہیں ہوندا رب تعالیٰ دعا کریا منظور کرن جدا اندے بندے دا فائدہ ہوندا بے شک ہن دیکھو کئی دفعہ تو اڑے پوتر کئی شمل دے تسا معافی ہوئی دے ساری جائیداد تو اڑی دے وارث ہی پوتر مگر کئی دفعہ تسا پوتراں دی گل نہیں منے بے شک او جا کے تا پھلانی شہر ہو تو یہ رومن پے باہر تو جے نہ بھائی مطالبہ پے کرے پٹل پے تسا نہیں منے کیوں جو ہوں گال وچ بچے دا فائدہ نہیں نہیں ہاں ایویں اللہ تعالی دی ذات بہتری سوچے گی اگر سبحان اللہ سبحان اللہ انشاءاللہ اللہ تعالی ضرور مہربانی کرے اللہ دے فضل و کرم نال تارے ملک دے نظام مدینے والے دا ضرور سبحان اللہ سو جناب جناب داؤد علیہ السلام دی خدمت ایک دس دے اندر حاضر ہو کے دو فرشتہ نے آ کے عرض کیتا ان ھذا اخی اللہ جناب والا ہے میرا بھرا ہے لو تے سن لو تے سن نہ جا اس تے کوئی نہیں نہ پھرے نہ لیا نہ جتن واحد لا جا تم واحد تے میرے کول ایک بھید اے آ گئے اپنی ہوا ایک بھید دی میں کچھ نہیں اے میرا بھرا اس دے 99 بھیڑے ہیں یا تم بھی ہیں تے میں غریب دی ہے کہ یا تے وہ بیٹھے آپ نے فرماؤ ٹھکا رہنے کھڑا ہو گیا پچھوں نے کیا گا رہنے جی اپنی گان درستے میں جنی نامے بھیجا ہوں کیلی ایک کے میں آتا میں کچھ مل بنی گا مجھے پوریا سو تھی میں کہا کہیں تو دعویٰ تو صحیح ہے اچھا جا فرمائے نے امیاں اتنا انصاف ہی ہے تیری اور سو ذرا قرآن شریف یا داؤد انا جعلنا کے خلیفۃ فی الارض فاحکم بین الناس بالحق او میرے پیارے پیغمبر داؤد علیہ السلام لوگوں دے حق دے فیصلے کیتے کر اللہ دے نبی کے دا فیصلہ کیتے سونا حق دی ڈگری دتی ہے فرمایا تو میاں وانی آرام نال رہے تیری ایک بھید تیرے کول کوئی نہیں چھن سکدا نہیں کھا سکدا کوئی تیرے کول ہوے تیری ایک بھید تینو سلامت اس دے نینا دے بھیجا اس نوں مبارک بنیو میرے فیصلہ ہے میرے ملک چ میری رعایت نہ انصافی کوئی نہیں کر سکتا جس ویلے داؤد علیہ السلام نے فیصلے دی ڈگری صادق کیتی ہے او بنو میں فرشتے آن ذرا سن قران لباس بشری زمین تے چھکے نے آسمان دے پرواز کیتے نے وذل داؤد انما فتنا فتا فر ربہ اللہ اللہ یہ کیا قران دی اگر پوری آیت میں ہی واسطے ہی پڑھدا ہے تے سجدہ ہے یہ پوری پڑھا جاتا سجدہ واجب ہوے سی سب دے جی اثر دے واجب تھی ویسے یہ تو صاحب منزل دے گئے ماجی شام یا صبح خود زیارت کر کے تسلی کرائے جا 23 سپارہ تے سورۃ سوا سبحان اللہ فتا فر ربہ جناب داؤد علیہ السلام نے اللہ دی دربار وچ استغفار کیتا معافی مانگی اللہ تیاں یہ گار تا میرے اپنے دل وچ ہے جو جڑی تانے میں کو فرشتہ دے ذریعے سمجھائیے تو جو ہے سبحان اللہ یہ بھلے کا تے یہ سوچ تو میں نہیں ہے کہ تیری ذات دا لکھ کے تھانے جو تائیں میری بڑے سونے طریقے نال لکھن دے بھرے ہوئے مجمع تے میری بڑے اچھے انداز نال اسلام فرمایا سبحان اللہ امام اہل سنت حضرت احمد رضا بریلوی رحمتہ اللہ علیہ فرمانے ایں آیا دیتا لوگو آپ نے مشورہ دیتے فرمانے لوگو اگر تساں بھی کہیں بزرگ دے اپنے ماں باپ دے وچ یا پیر مرشد دے وچ کوئی کمزوری دیکھو یا اون دے وچ تانوں کوئی خطا اون دی نظر آوے یا غلطی نظر آوے تو اونہ کو گل پر دے نال ایویں سمجھائی کرو جویں رب تعالی فرشتے دے ذریعے اپنے نبی کو سمجھا تاکہ بزرگاں دی بزرگی دا ادب تے احترام بھی قائم رہ ونجے تے گل انہاں دے رہ
کیونکہ اصول ہے کہ بندے کو میں دے چہرے تے معمولی جہاں نشان ہی جلدی نظر آتا ہے تے اپنی آنکھ دا چھتیر ہی نظر نہیں آتا توجہ اگر گل کہیں کو سمجھانی ہو تو ہم کہیں بزرگ اپنے ماں پیو استاد پیر مرشد دے ایسی گل ہے جی انہوں نے شان دے مطابق نہیں تے تم چنگی نہیں پی لگتی انہوں نے ایسے لہجے نال سمجھاؤ جی رب تعالیٰ نے نبی دے نبوت کا احترام رکھتے ہوئے فرشتہ کے ذریعے ہوں مسئلہ واضح ہو گیا کہ اگر حضرت داؤد علیہ السلام دے کول فرشتے لباس بشر پا کے آ سکتے ہیں سارے نبی دی ذات ہی نور حضور پاک بھی دنیا تے لباس بشر پا کے آ سکتے ہیں قرآن شریف دے وچ بہت سارے واقعات لوط علیہ السلام دا واقعہ ابراہیم علیہ السلام دا واقعہ جبریل امین دا بی بی مریم دے کول آن دا واقعہ سب نوری لباس بشر پا کے دنیا دے سارے حضور پاک دی ذات مبارکہ نور صفت بشر بشریت لی حق ہے جو نو آیات بشریت متعلق وہ آیات ہی سارے سر تک آ جائے تے نورانیت لی حق ہے کیوں جو 11 آیات نورانیت دے متعلق سبحان اللہ اللہ مدینے والے دی شان سمجھا دی توفیق عطا میلاد ہی ہی چیز نا جو میں کچھ پروگرام اپنے کو اجا جاری رکھا ہاں مگر میں اج رات کوٹ دو شہر دے وچ تقریر کر انشاءاللہ تے میں کوئی بھی احساس ہے جو کئی کئی بندے انہیں دے گا کرتے اللہ دے گا کھا شہر دے گا ٹھنڈیاں نہ تھی زندگی رہی تو مرے گرا تے بات انشاءاللہ رہی جی کیا پتہ ہے نماز پڑھ گئے یعنی جنازہ مسئلہ ہوتا ہے قرآن شریف نال حدیث نال محبت سمجھانے کیوں جو اسا اس رسول دے منن والے ہیں جڑا پتھر کھا کے دشمن کو دعائیں گے کوئی تو نال الجھ دے تے بے شک الجھے مگر تسا نہ الجھے گا سمجھ نے موٹا اصول ہے کہ جے اگر آدم دے جاہل دے باپ دعا نہ مانگے ہمیشہ جڑا مدعی ہوندا ہے گا میں کہتا ہوں جو دعوا جڑا دائر کریں گے ثبوت ہو گئے بے شک دیواں سبحان اللہ پہلی گل تو یہ میں تعلق حدیث پیش کی دیا حضور پاک دیا جناب دے بعد دعا منگا تے اگر کوئی آدھے نہیں منگنا چاہیے او سانو قرآن شریف دے وچ ثبوت کر دکھا دو جو رب تعالی فلانی آیت وچ فرمائے جو جناب دے بعد دعا نہ منگو یا فلانے ٹائم نہ منگا کرو میرے بنے میری رحمت ابو بند ہو گئے اللہ جان دے اساں کدے نہیں منگو